اگاں تو تنقید ءَ منی خیال ءَ من رسول حمزہ توف ءَ است کوٹ کناں۔ اشی شاعر وتی نقاد وت ایں۔ اور اے گوا اصل مور۔ شاعر کہ وتی نقاد وت ایں، تو دومی مردم ءَ یک چون رسی کہ ایسا تنقید بکن۔ اور بازیں مردم منی شعرانی قاضی کار تو وتی نام لکھتا۔ ہما کہ وانوک ءَ گوشداروک ءَ ہمے سرپد بیت کہ مبارک قاضی ہرچی گوشگ ءَ ایں، ایشی بعد من بگوشتیں، ایشی من گوشگ ءَ آں۔ تو زاب ظاہر ہے، شاعری یک کریئیشن ہے، تخلیق ہے۔ یک چکے ماتے کہ چک کاری آ تکلیف گیشتر ہے، بلکہ کہ چکا اسے پیدا کر۔ قاضی صاحب، ادب ءِ تہا لیکہ یا نظریہ چنچو یک شاعر یا یک نبشتہ کار یا آئی یک مخصوص لیکہ یا اے نہ، نہ، بندوک بوگ اے لوٹی؟ نہ، نہ، نہ۔ شاعری معنی ہمیشہ چار لیکہ و چار دری ہستے، اے پہ آپ میں ہستے، گروہ بندی پاکی بھی۔ شاعر غالباً ہمیں غلطی درمیان ہے، مردم ہے کہ آ ادا ہستے یک چیزے، چونکہ شاعری کرافٹس مین شپ نہ، تو پلان کت نہ کنے، شعر وت ہستے کہ ترا نوشتہ کن، تو شعر نوشتہ نہ کنے۔ صحیح۔ تو بہتر زانے۔ تو کہ اسٹیج سر نندوکیں مردم اتاں، تو گو کہ دو مردم میما چی شروع ہوئی، دو والے پچ شروع ہوئی، ما حیران بوتے کہ ہسٹری میکر بلوچی۔ سب ما گندے کہ بنداتی زمانگا تو ردانک نبشتہ کنگا ہے۔ شریں ردانک نویسے، منی تاک بلوچی ءَ ہمک ماہ چاپ بوتہ۔ بلے لہتے مدت ءَ ما گندیں کہ قاضی ءَ گوشے ردانک اجازت کتا۔ نہ، چش نہ۔ من ردانک نویساں، من وتی سفرنامہ نویسگا، یاتا گوں سفر بستہ۔ واہ، واہ۔ من وتی زندنامہ ترا قصہ بندات بی، آئی است نوشتہ کنگا۔ تو اے رو پبلک کنگی ہیں، تو ہما ٹائم ہما یک و دو، یعنی وتی قسط ایپیسوڈز من دیم داتگا۔ وتی سفرنامہ ہم، وتی زندنامہ ہم۔ بلکہ بار ریڈی ریفرنس من شمارا سئے مردم نام دیں کہ آنی کرا منی ہمیں لکھتگیں ریکارڈ ایر آں۔ اولی مردم اے آر داد صاحب ہے کہ آئی کرا منی تقریباً ہرچی کہ بروارد نام نوشتہ کتا، سوگاتا، بے سر و بن۔ بلے آ بے سر و بن گپ نہ بوتگاں۔ ہاں۔ پہ سر و ہوشیں گپ بوتگاں۔ بلے آئی عنوان بیتا بے سر و بن۔ ہاں۔ تو آ بلائیں سلسلہ ءَ داں سوگات ءِ ٹکرے ہم شتگاں گوں 2-3 سال تک۔ اور ما یعنی جنکیں رائٹراں تو کہ شرتریں رائٹر بیتگ مراد بلوچ ءِ۔ تو آخری ہنر واجہ عبدالصمد امیری ءَ درگیتکا کہ مروارد بلوچ۔ مروارد بلوچ ہستے، میما چہ شروع بیچے۔ میما چہ۔ او نا۔ اے کجا زمانگ ءِ قاضی صاحب؟ اے تقریباً 1979 ءِ، ہمے ٹائم ءَ 70، 80 ہمیشہ کہ جیل ساری گپاں۔ کہ آئی وہ لکھتگ ات کہ مروارد ہر کس ہیں، اے یک میمی ءَ چہ شروع بی۔ بزاں آئی انوں پجا آورتا۔ اچھا قاضی صاحب، تو یک شاعر یہ جہتا۔ نہ، چونا ایش کہ واقعی مروارد چہ میما شروع بی۔ بلے آئی گپ مانا چی ایسا کہ اے مروارد ہستے، انچیں مردمے کہ نام چہ میما شروع بی، بزاں مبارک قاضی۔ تو قاضی صاحب سکیں حساسیں مردمے، ہر روچی اسٹیج سرا ہم تو کہ ہستیں آرٹس کونسل ءَ کہ مراگش بوتگا، تو کہ اسٹیج سر نندوکیں مردم اتاں، تو گو کہ دو مردم میما چی شروع ہوئی، دو والے پچ شروع ہوئی، ما حیران بوتے کہ اللہ بخش بزدار و کسے افضل مراد اور مبارک قاضی و منیر مومن۔ منیر مومن۔ اچھا قاضی صاحب، شاعر آ کجام چیزیں کہ آئی رنگا جتا کنت، آ مطلب فارم ایں، ڈکشن ایں، اچھی ایں کہ انوں ما قاضی صاحب ءَ وانیں، قاضی صاحب ءَ تو دنیا ءِ شاعرانی توکا ہور بکن، قاضی صاحب ءِ نام ءَ نبشتہ مکن، یک لبزانک ءِ شیدائی، ادب ءِ شیدائی زان کہ اے قاضی ءِ تخلیق ایں۔ مطلب، منی خیال ءَ اے ہما چیزیں کہ منی مارشت ءَ را وتی سرپد بی۔ ہما کہ وانوک ءَ گوشداروک ءَ ہمے سرپد بی کہ مبارک قاضی ہرچی گوشگ ءَ ایں، ایشی بعد من بگوشتیں، ایشی من گوشگ ءَ آں، آئی من ترا یک دلیلے دئیں کہ من سنگتے بیتن، آ دلوش داوزی۔ ابا ہمو گپ گوشگ کپی کہ من گوشتے کہ شعر من بستگ، نام وتی کنی۔ تو اے محبت ءِ انتہا ایں۔ پدا دگہ گپت نام محمد میران۔ آئی وت آئی گوشت، اے من بستگاں۔ تو منی شہرت یا منی پبلک فہم ءِ تہ مستریں ثبوت ہمیش کہ دومی مردم کہ آئی ءَ شعر پر نبشتہ، ہمیشی منیگ ایں۔ اور بازیں مردم منی شعرانی قاضی کار کتا، وتی نام لکھتا۔ ہاں۔ جی ہاں۔ بشیر صادق نام مردم نے یاد ہے، زندگی مرتا تو بزا۔ ہستے ہیں؟ ہستے ہو۔ آئی قاضی کار کتا، لکھتے کہ صادق نا۔ یہ کہ ہم وزن ہے۔ ہاں۔ اچھا، قاضی صاحب، بچار اندرا ہوں انچیں انسانے اور ظاہرا ہوں انچیں انسانے۔ قاضی مطلب چیر نہیں، پردہانی پشت چیر نہیں۔ اور میں کہ وانوکانی، گوشداروکانی یک بلائیں طبقہ شیدائی وتی است سک بازا، بلے یک طبقہ ایش کہ قاضی زیادہ۔ ما یک مردم، بچی ما کہ لوز ٹاکر ہیں۔ لوز ٹاکر ہیں۔ تو من گوشتا کہ منی شاعری اور کلا سرا نہیں چے۔ نا۔ مگو منی شاعری پش گورا شلوار پادا۔ من کہ انٹرویو داتا باقاعدہ۔ من کسی سر ذاتی طنزی کنگا نہ۔ گوشتا منی شاعری انچیں شاعری کہ کلا سرا نہ۔ اچھا، قاضی صاحب، شرے، شاعری ادب توکا نقد عمر گیشتریں یا ساچشت ہے؟ اہمیت تئی حالا اگر تو تنقید آ۔ منی خیال من رسول حمزہ توف ءَ است کوٹ کناں۔ اشی شاعر وتی نقاد وتے ہیں۔ اور اے گوا اصل مور۔ شاعر کہ وتی نقاد وتے ہیں، تو دومی مردم ءَ یک چون رسی کہ ایسا تنقید بکن۔ آو شاعری سر تنقید حق ءَ پچی نقاد اچی۔ تو ظاہر ہے شاعری ایک کریئیشن ہے، تخلیق ہے۔ یک چکے ماتے کہ چک کاری آ تکلیف گیشتر یا بلوکے کہ چکا اسے پیدا کن؟ ڈیفینیٹلی مات کہ چکا پیدا کن۔ تو ہمیں تخلیقی عملہ چے تو گوزے، بس سال شگفتے چے کہ جست کنگ بیت کہ تی شاعری باز وش ہیں۔ گوشی من شاعری نہ کنگا، من کفن دوچگا۔ واہ۔ گڑا قاضی صاحب، ادب ءِ تہا لیکہ یا نظریہ چنچو، یک شاعر یا یک نبشتہ کار یا آئی یک مخصوص لیکہ یا نہ، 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 نہ۔ شاعری معنی ہمیشہ چار لیکہ و چار دلی ہستی، پہ آپ میں ہستی، گروہ بندی پاک بہ بی۔ یک وت عربی توکا لفظ شاعر معنی ہمیش، ما اگہ ایشی لچہ کار بگوشیں تو ما عربی معنی چے کہ یا پوئٹ معنی چے درک کائیں۔ نو ہر انسان حساس بی، ہما کہ قتل کا ہم حساس مردمے، ہما کہ کشگ بی ہم حساس مردمے۔ نو ادا اے سوال پیدا بی کہ آیا غلط کئیں؟ شاعر غالباً ہمیں غلطی درمیان ءِ مردم ہیں کہ آ ادا استے یک چیزے، چونکہ شاعری کرافٹس مین شپ نہ، تو پلان کت نہ کنے، شعر وت استے کہ ترا نوشتہ کن، تو شعر نوشتہ نہ کنے، تو بہتر زانے۔ انچیں روچ بی کہ ما 10 10 شعر نوشتہ کنے، و انچو بی کہ سالانی سال گوزن شعر نہیں۔ تو اے یک نیچرل پروسیس ہے۔ یہ کیا ہوا کہ زندگی، یہ کیا بھی ساتھ لے گئی؟ ہاں، یہ کیا ہوا کہ زندگی، یہ کیا بھی ساتھ لے گئی؟ نا، اب کے ہوا، یہ کیا ہوا کہ زندگی، یہ کیا بھی ساتھ لے گئی؟ اب کے ہوا چلی مگر ہوا بھی ساتھ لے گئی۔ واہ، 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 واہ۔ یہ کیا ہوا کہ زندگی، یہ کیا بھی ساتھ لے گئی؟ واہ قاضی صاحب، واہ۔ اب کے ہوا چلی مگر ہوا بھی ساتھ لے گئی۔ میں دھوپ سے گریز پا کوئی سائبان نہ شجر ہے، وہ خود تو خواب بن چکی، ردا بھی ساتھ لے گئی۔ واہ، واہ۔ میں دھوپ سے گریز پا کوئی سائبان نہ شجر ہے، وہ خود تو خواب بن چکی، ردا بھی ساتھ لے گئی۔ اسے خبر تھی میں انہیں کبھی نہ بلا پاؤں گا۔ اسے خبر تھی۔ اسے خبر تھی میں انہیں کبھی بلا نہ پاؤں گا۔ وہ کیا غضب کی چیز تھی، دوا بھی ساتھ لے گئی۔ واہ، واہ، پدا قاضی صاحب، پدا۔ واہ، واہ۔ اسے خبر تھی میں انہیں کبھی بلا نہ پاؤں گا۔ وہ کیا غضب کی چیز تھی، دوا بھی ساتھ لے گئی۔ میرے لیے تو چند لفظ چھوڑ کر گئی ہے وہ۔ میرے لیے تو چند لفظ چھوڑ کر گئی ہے وہ، جو نہ ملا اگر اسے ملا بھی ساتھ لے گئی۔ واہ، واہ۔ یہ کیا ہوا کہ زندگی، یہ کیا بھی ساتھ لے گئی۔ اب کہ ہوا چلی مگر ہوا بھی ساتھ ہے۔ پبلک ءِ استے گوما منی رابطہ سک باز کلوز ہے۔ ما ہر کسی بھی منا ہر جگہ بگندی قاضی صاحب شاعرے بوان، ما یہ دل پروش نہ کناں۔ ما وتی دوئیں است۔ تو اے انچیں چیزاں کہ منا پبلک تا برتگی۔ پبلک ءَ استیں منارا ہمے واسطہ وتی سرپد کتا کہ ما آیاں سرپد بکن کہ آ منیگا۔ اے رشتہ استے بگندے باز دگہ شاعر تو نیست۔ آ ایک پبلک نہ بیتگا۔ من سیاسی مردم نہ، بلے من جیل کاٹتا و سیاسی جیل کاٹتا۔ تئی کرا دو شاعر انت صرف کہ آئی مرحلہ گوستگا۔ یا گل خان نصیر ہے، یا محمد حسین عنقا صاحب ہے و سیمی منا۔ دگہ تو یک نشان بدے کہ اے شاعری کانتے جیل کاٹتا؟ نیست، پرچہ نہ؟ دگہ یک چیزے قاضی صاحب ما گندیں کہ ما چو کہ قاضی صاحب گندیں یا وانیں، قاضی صاحب گوشی یک زدگیں مرگے، بلے نگٹ نہیں۔ آئی ءِ کستیں توار پیسرا ہما سوالا گوں ہمگرنچ ایں کہ باز رندا مردم ءِ زمانگ ءِ آزار، تکلیف و رنج و اے چیزاں بھی آئی ءِ شاعری ہم خستہ بھی۔ آیا باز وہدا چشیں اسٹیج ءَ، چشیں مقامے اتکا کہ قاضی صاحب وتی شاعری ءَ چی ہم وتا کم من انگا ہم ہمے محسوس کناں کہ منی و منی شاعری درمیان بڑا فاصلہ است ہے۔ منی کہ زندگی ءَ کہ شما ظاہر ءَ گندے، آ نہ کہ منی شاعری، منی شاعر ہیں۔ آ پدا ما انٹروورٹ ءَ اوشتی۔ باطن ءَ۔ ظاہر ءَ من چی کنگ ءَ آں؟ اے منی ظاہری مسئلہ ہے۔ باطن ءَ من چی سوچگ ءَ آں؟ منی قوم غلام ہے۔ جنگوں کنگ ءَ آں، مرگ ءَ آں ہم۔ منی گوما زالبول ہم کایاں تصویر کشاں۔ و اے نہ کہ یکے دو، بلکہ بازیں مقدار ءَ یک دو من شیئر کناں۔ برے برے لہتے شیئر کنت، ترا کراچی آرٹس کونسل گوستگیں پروگرام یاد ہیں کہ من پیشاب واسطہ در کپتاں، مہلوک سمجھ کہ من پروگرام بائیکاٹ کتا، گزر گچکی ءَ کیا، کسا خاموش ءَ۔ و من شتگاں، بزاں جنک کتگاں، دعا سجیں 50 60 جنکاں آل توکا۔ تو اے دراہ اتک، سر تو پروگرام لیتا، ما بھی رامیں گوں، اما شو پروگرام، ما پروگرام نہ آتا۔ من صرف اتکاں ڈن ءَ پیشاب واسطہ، چیئے کہ منا ڈبی بیئر ورگی ات۔ سادہ ہیں گپے۔ قاضی صاحب، تئی مہر باز انت۔ مطلب ایش کہ ایشی ءَ تو چے گوشت کنے؟ ٹھیک ہے، یک لٹریری مردمے کہ آ وانگ ءَ سرپد بہ بی، آ بزاں کہ ایشی شاعری لیول چی ایں، چیئے کہ مرچی کرا مئے بات گرش شاعری توکا پیری مریدی بھی اتکا، استادی شاگردی بھی اتکا، کئی گنجائش نے۔ اور من پدا ہمشی سک مخالف ہاں۔ منی ہلکا اے وقت لوگ توکا ہے، منی ملاقات ءَ ساوڑ فقیر کئیت ہیں، یا منی فیملی کئیت ہیں، یا دگہ یک دو مردم منی پسنی توکا۔ دگہ من شاعر ماعر نہ گنداں۔ پسنی تقریباً 2500 شاعر بچکا۔ 2500۔ ما کمتر گوشتا، زیرو ودا ہے ننگا۔ اے گڑا لابینگ، گروہ بندی چی ہے، قاضی صاحب؟ من اے ادب چی، ہمیں، مطلب نقصان چی، چی؟ مطلب نقصان و دئیگا انت صاحب ظاہر نا، یک ایش کہ منی امرا منی گوں بیت منا آلمان تو بروتے، اے چی ہے؟ نوں مترا سوال ہے۔ آئی وتی استے یک گروہ بندی فلاسفی استے اور ما ہمیں گروہ بندی ما سیاست تا کسی قائل نہ۔ تو پولیٹیکل انوالومنٹ سک باز انت۔ تو شکر ہے کہ مئے ادب بنی حد تک کسی فیور نہ شتا۔ پولیٹیسائز نہیں تو سوال پیدا، گنجائشی پیدا نہ بی۔ صحیح، صحیح۔ قاضی صاحب، گوستگیں روچ ءَ ترا آرٹس کونسل ءَ تئی کتاب ءَ را ایوارڈ داتگ ات اور لائف اچیومنٹ ایوارڈ ترا رستہ، تو چے مارگ ءَ ئے؟ اے وڑیں ایوارڈ من زاناں کہ قاضی صاحب ءَ بلکیں ہزار، بلکیں صدا چہ گیش ایوارڈ کرزی، باز کرزی قاضی صاحب۔ بلے اے پروگرام تو چون دیست؟ آرٹس کونسل ءَ کہ بلوچی ءَ اسپیسے رستگ ات، وحید نور وئی سنگتاں اے پروگرام ءِ واستہ مزنیں تش و تاکی۔ ادا نوں گپ اش کہ ادا گوشی کہ گپ ایوارڈ نہ، گپ اش کہ زبان ءَ ریپرزنٹیشن دئیگ بوگا ایں۔ اور من پروگرام ءَ کہ اتکاں، من کوشش ات کہ اردو شاعری در بگیجاں۔ چیا کہ پشتا کہ اسٹیکر جتا، بینر، کہ عالمی اردو ادبی کانفرنس۔ پدا بلوچی ءِ بابت ءَ بھی آیاں اردو ءَ نبشتہ کتا۔ پدا آڈینس ءِ توکا کہ نشتگ مردمان، جنین ءُ مردین ءَ یا گونڈواں، آنی اردو زبان گوشوکانی یک مخصوصیں تعدادے است۔ تو افضل مراد ءِ اردو کتابانی تعداد گیشتر ات۔ آئی ءَ براہوئی ونت۔ منیر مومن اچ من شرتر اردو شاعری کن۔ آئی ءَ بلوچی ونت۔ اللہ بخش ءَ بیچارگ ءَ منی سر شعرے ونت، خضدار صاحب ءَ، ہاں۔ کہ آ منی ڈگریں سنگتے چو روحانی صاحب ءَ۔ ہاں۔ او بگندے من گوشتگ کہ اللہ بخش ءَ مدام حال احوال کہ کناں، گوشاں کہ شما سعید تبسم مزاری ءَ بیار تو بہتر بی۔ ہاں۔ کہ آئی لہجہ زیادہ من دوست تر بی۔ واہ، واہ۔ اچھا قاضی صاحب، عطا شاد ءِ تو مزنیں منوکی ئے کہ عطا شاد ءِ تو نزیک بوتگے، عطا شاد ءَ گوں سک باز۔ آ کجام چیزیں کہ عطا شاد ءَ ترا گیشتر گیش ءَ چہ گیش متاثر کتا، آ شاعری ءِ تہا نوکیں ربیتانی آرگ کہ آئی وتی یک جتائیں شاعری ءِ مطلب رنگ ءَ بالکل یک جتائیں کشکے ءَ گوں آ سفر کنگا ایں۔ آ کجام چیزیں کہ عطا شاد ءَ تو انچو دوست دارے؟ عطا شاد ءِ بابت ءَ ما ہبر نہ کناں، بلے عطا شاد ءَ کہ بشیر بیدار ءِ بابت ءَ چے گوشتہ، اے بابت ءَ ما ضرور ہبر کناں۔ گوشتہ کہ من بلوچی زبان ءِ توکا نوکیں توار نہ گنداں۔ بشیر بیدار نامیں چوری ہستیں کہ برے برے کوکار کن۔ شمئے دیما نہ گوشتہ، شمئے مسئلہ ایں۔ من گپار کٹیں۔ ہاں، ٹھیک۔ اچھا، قاضی صاحب، ما گندے کہ یک زمانگے قاضی صاحب تجربہ کنگا ایں، یا تو فارم ءِ لحاظ ءَ بچارے، قاضی صاحب سانٹ نبشتہ کنگا ایں، ہائیکو نبشتہ کنگا ایں۔ پدا سانٹ گوشے قاضی صاحب، اے بلوچی تبا نہ ات یا تئی طبیعت ءَ نوں گوں ایشیں کہ من ہمے تئی دراتے سانٹ انگریزی ءَ ونتگاں، شیکسپیئر ءِ سانٹ، فرانسیسی سانٹ، تو نوں راشد ءِ ونتگاں۔ ہم یک جدید اردو شاعری توکا من یک سانٹ نوشتہ کتا، نوں من سانٹ فارم ءِ سمجھگ ءِ سرپد بوگ ءِ من کوشش کتا، تو آئی سرپد بیتگاں، تو من گپڑے سانٹ نوشتہ کتا، 10، 12 چہ برزاں۔ اور بروٹر منی سانٹ، ہائیکو اور ایک کتی رباعیاں، ایشانی کتابے چاپ بوتگا اور ارادہ بھی ہمیش ایں کہ جمیلہ گوشاں اردو شاعری ءِ وانگ تیاری کنگا ایں۔ باز جوان، باز۔ نوں بلے ما تئی ہما اولی یک سوالے است، ہمودا پدا کایاں کہ ردیف و قافیہ ءِ سر سک باز تو استیں، اتھارٹی دارے۔ جی۔ اچانک من بگنداں مرگانی رمے، تو کہ مرگانی رمے نوں من فوراً استیں منی گرفتہ کہتے ہیں کہ جنزگا مرگانی رمے، گوں چراگاں جنزگا ایں گند مرگانی رمے۔ مثال ہے برا، جی، جی۔ To kill the time. پہ گدارے مرگانی۔ تو حیران بے کہ اے مرگانی رمارا چو استے، پدا ایشے کہ بڑی اے خوبی ہے، خرابی ہے، ہر چیز ہے، تو ایشے گوشے کہ من وتی ردیف ءَ انصاف کناں۔ بالکل۔ او ما باز گندیں اردو شاعری توکا گوشے پشتا ردیف انچو گون انت۔ مطلب، شپ ماہ و استاراں گپ گوشے، چنچو بے ترا وش۔ چنچو بے ترا وش۔ واہ، واہ، واہ۔ نوں ادا چنچو بے ترا وش ایں۔ اے وت بلائیں است ایں، یک زندگی ایں۔ ادا منی دخل نیست ایں۔ ادا ہما شاعر جند پیدا کہ یعنی اوریجنلی ادا مبارک انوالو نہ ایں۔ واہ۔ ادا ہما شاعر جند گوشگا ایں۔ یا قصہ بندات بی، شعر منی۔ ہاں۔ ایسا تو یاد نہ، اور بازیں انچیں متا دلیل دات کنے، چیا کہ اگر تو شک برندا دو سے شعر بوان تو ترا معلوم بی۔ ما ترا فرما، یک جستے قاضی صاحب منی گناہ ہے کہ ما آئی ترا یہ جستا کناں، پدا مت شاعری اشکنے کہ میں کرا تو مجموعی صورت ایک نگاہ چارے، میں شاعری یا میں ادب انو کہ نویسگ بوگا ایں۔ آ منی تئی دودمان، منی تاریخ ءَ، منی کستیں پاسٹ ءَ یا آئی ءِ کستیں زندمان ءَ آ پریزرو کت کن، اگاں باندا اشرا کستیں ما۔ اسحاق، منارا سک افسوس گوما گوشگ کپی کہ ایک منی تی مرچیگیں شاعرے، چندے مردم بینا، اے منا ترا کاپی کنگا ایں۔ چے؟ اور غلط قسم ءَ استعمال کاپی کنگا ایں۔ ہمیشہ تو یک دو مردم در کئیت، چو ظفر اکبر نشتہ، چو من دیما اے واسطہ ہے نا، کہ اے کتاب الماس۔ تو من ٹوٹی الماس ونتا، ندیم اکرم ءِ ما الہام ونتا، من چارتا ایشان توکا نیچرل شاعری موجود ہیں۔ بلے لہتے انچیں مردماں کہ آ وتی کتاب چاپ کتگ، منا دیم داتگ، من پریشان بیتگاں کہ آخر اشاں اے جرات چون بیتگ شاعری بکناں۔ اور پدا انچیں مردمانی من پیش لفظ من لکھتگ، نوں کیا لعنت ایں۔ گپ ادا کہ آئی اگر ما حوصلہ افزائی مہ کناں، آئی من سکین مہ دیاں، گوشی وہ مغرور مردمے، اناں۔ ٹوٹلی آئی شعراں ہم تبدیل کتا، ردیف قافیہ ہمائیگاں، پورے لفظیات من وتی آرتگ، نقشہ بزرگی تو، یہ تئی شاعری۔ گڑا پدا ہمے شعرا زوری تو دگہ جاگے ملت ہاں۔ کہ، بلے قاضی صاحب، اے کارا پرچا کا؟ مطلب، آ نوجوان ورنا سکین دیگ لوٹی؟ صاحب ظاہر ہے نا۔ من شاعری شوق ایں۔ آئی دیم داتا شعر نہ پرشتہ، چورہ چورہ ایں۔ اور شعری جندے نے ظفر صاحب۔ ما اشوتا لکھ کے پدا نور ایشی رسالہ چاپ بوت، آئی شریں کوریج دات، من نزاناں کجام لبزانک ءِ چیزے ءَ، روشی ءَ۔ پدا نور ایشی ءَ جت۔ آ اگہ تک معلوم نہ، انوں نور گوں رابطہ بوتا۔ قاضی صاحب، ما کائیں شاعری ءِ نیمگ ءَ، گپ بازاں، یکیں مجلس ءِ توکا ما سجیں گپاں، تئی پیمیں کوہ بالادیں مردمے ءِ دیما کہ من نشتگاں، منی بالاد انچو نہ کہ گوں تو سوال جواب بکناں۔ بلے پدا ہم وتی تب ءِ وش کنگ ءِ واستہ وتی تہا بازیں سوال جست ہست انگت ءَ۔ نوں مارا تو لہتے شعر گوشداریں، تئی منتوار باں۔ غالباً تئی پسندیدہ بحر توکا سہل ممتنع گا، زمین پہ آزمانا در نیتکا۔ واہ، واہ۔ زمین پہ آزمانا در نیتکا۔ ردیں گپ زبانا در نیتکا۔ واہ، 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 واہ قاضی صاحب۔ زمین پہ آزمانا در نیتکا۔ ردیں گپ زبانا در نیتکا۔ استفہامیہ۔ او، ہما چو ماہکانا جلوہ ناکیں۔ ہما چو ماہکانا جلوہ ناکیں۔ چہ گپے ماہکانا در نیتکا۔ واہ، واہ۔ ہما چو ماہکانا جلوہ ناکیں۔ چہ گپے ماہکانا در نیتکا۔ واہ۔ من درگیتکگ وتی جندے ٹکانا۔ من درگیتکگ وتی جندے ٹکانا۔ من درگیتکا وتی جندے ٹکانا، بلے جندے ٹکانا در نگیتکا۔ واہ، واہ۔ من درگیتکا وتی جندے ٹکانا، بلے جندے ٹکانا در نگیتکا۔ کمال۔ واہ، واہ، واہ۔ او ہما ساعت کہ ہر ساعت شمشتا۔ ہما ساعت کہ ہر ساعت شمشتا۔ ہما ساعت گمان در نیتکا۔ واہ، واہ۔ او دل ءِ دوری بلاہیں داستانے۔ دل ءِ دوری بلاہیں۔ آہ۔ بزاں راہ روان ءَ در نیتکا۔ واہ، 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 واہ۔ دل ءِ دوری بلاہیں داستانے۔ بزاں راہ روان ءَ در نیتکا۔ کجام گپ گوں حدیث ءَ فرق داری؟ کجام گپ گوں حدیث ءَ فرق داری؟ کجام گپ چہ قرآن ءَ در نیتکا؟ واہ، واہ، واہ۔ مدام قاضی خمار جاہ خماریں، گسا چہ تترانا در نیتکا۔ واہ، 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 واہ۔ زمین پہ آزمانا در نیتکا، ردیں گپے زبانا در نیتکا۔ واہ، واہ، واہ۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔